بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعرات دی ݙیہاڑ ہے، 6 تاریخ شوال المکرم دی، 26 تاریخ مارچ دی تے 12 تاریخ چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میں ڳالھ کریساں مرید نوکاݨی دے سرنڈر دے حوالے نال، جیڑھیاں ویڈیوز آندیاں پئن۔ سیف اللہ لشاری ہک ووکل آدمی ہے ساݙے ڈیرہ غازی خان دا، بہت اچھی آواز ہے۔ ولا اوں ڳالھ کیتی ہے تے اوندے جواب وچ لوک جیڑھے ویڈیوز بݨیندے پئن، میں اوندے اتے ڳالھ کریساں، چند تہاکوں حقائق ݙسیساں۔ سیف اللہ بھرا دے سوالیں دے جواب میں ݙیوݨ دی کوشش کریساں، او ٻئے لوکیں دے جواب وی ݙیوݨ دی کوشش کریساں۔ لیکن اوں کنے پہلے میں تہاکوں موسم دا ݙسݨ چاہنداں۔ موسم ایسا خوشگوار ہے، پیارا ہے کہ میں ݙس نہیں سڳدا تہاکوں۔ ہوا چلدی کھڑی ہے، تساں ݙیہدے پیو پودیاں دی صورتحال کنے۔ بارش کوئی کوئی کݨی وی ڈھاندی کھڑی ہے۔ دعا کرو میں ویڈیو کمپلیٹ کر گھناں۔ رڑھیں شڑھیں پکیاں کھڑیاں ہن، کݨکاں کپائی شروع تھی ڳئی ہے۔ دعا کرو، کاشتکار شودا پریشان تھیا ودے۔ اللہ کرے ہر کہیں نوں خیر ہووے۔ ہݨ میں ڄلداں ویڈیو والے پاسے۔ سیف اللہ لشاری صاحب جیویں یا کوئی ٻئے لوگ چیخ و پکار کر کے ویڈیو بݨیندن، میکوں اوں ݙا نہیں آندی۔ میں سدھے سادے انداز دے وچ ڳالھیں کرݨ چاہساں، انہیں کوں غور دے نال سݨ گھنسو۔ ڳالھ اے کہ میں ہمیشہ ڳالھ دا جواب ڳالھ نال ݙیوݨ چاہنداں، گالھی نال نہیں ݙیوݨ چاہندا۔ اور دلیل نال بندے کوں جواب ݙیوݨا وی چاہیدا ہے، ڳالھ کوں سݨ کریں تے۔ میں ساریاں کنوں نیاز مندی دے نال اپݨے گزارشات تہاکوں پیش کرینداں۔ مرید نوکاݨی اساݙا ایویں سمجھو کہ ہمسائے ہوں ہک ٻئے دے۔ میں درخواست جمال خان، ڈیرہ غازی خان دی آخری موضع ہے، داجل دے نزدیک، اتھاں میٹرک کر کے آیاں۔ اوندے بعد اساں اتھاں آئے ہوں۔ یعنی اوندی گزرگاہ تے ہاسے، اوندے نال ہاسے، سارا کجھ ڄاݨدے ہاسے، ٻال ہاسے، ساکوں کوئی پتہ کائنا ہا۔ وݙے وݙیرے کہاݨیاں چھیڑ ٻہندے ہن تے مریدے دے قصے ہوندے ہن، فلاݨی جا لٹ گھدس، فلاݨے کوں مار گھدس، فلاݨا ایں کر گھدس۔ تے مرید نوکاݨی نے تقریباً 42 سال جیڑھا ہے نا، اس قسم دی زندگی گزاری ہے۔ 42 سال، نصف صدی ہے تقریباً۔ انہیں 42 سالیں دے وچوں اوں 25 سال جرائم کیتن، 17 سال خاموشی نال گزارے سی۔ مرید نوکاݨی دے حق دے وچ ویڈیو بݨاوݨ والے جیڑھا واحد ڳالھ بیان کریندن کہ مریدے کوں سہرے شہرے پویندے پئن، لوگ محبت ݙیندا پئے، تے ات واسطے اوں علاقے دے وچ کجھ نہیں کیتا۔ میݙا انہیں سارے دوستیں کنے ہک سوال ہے کہ کیا جتھاں واردات تھیسی ہوں تھاݨے دے وچ پرچہ تھیندے نا؟ ہݨ مریدہ ہڑند دا رہائشی ہے، اے تساں پنجاب پولیس دی ویب سائٹ دا سکرین شاٹ ݙیہدے پیو، اوندے اتے حالی وی ریکارڈ لڳا کھڑے، اتھاں ایندی رہائش سکونت تھاݨہ ہڑند لکھی کھڑی ہے۔ اچھا، ہڑند دا ہے نا؟ اوں سخی سرور جو کوئی واردات کیتی ہے، پرچہ سخی سرور تھئے۔ فاضل پور کوئی واردات کیتی ہے، فاضل پور دے تھاݨے نے ایف I R کٹی ہے۔ ایویں ہوندے نا، اے اصول ہے۔ ہݨ مرید نوکاݨی دے اتے 17 ایف آئی آرز ہن۔ 17 ایف I R دے وچوں 14 اوندے گھر دے تھاݨے، تھاݨہ ہڑند دے وچ کٹیاں پئن۔ 14۔ ترائے ایف I R دے وچوں ہک داجل دے وچ ہے، ہک سخی سرور دے وچ ہے تے ہک فاضل پور تھاݨے دے وچ کٹی پئی ہے۔ یعنی مریدے نے میکسیمم وارداتاں اپݨے ہوں علاقے دے وچ کیتن۔ میݙے برادری دے بندے ون، رشتہ دار ہی کجھ تھی ویندن، تعلق ہی ہے انہیں دے نال۔ انہیں دا پٹرول پمپ احمد پور، اتھوں ہی ݙو نوجوان چاتے ہن، اوندے پیسے گھدے ہن، تاوان گھدا، 15، 17 ݙینہوار دی اذیت والدین جیڑھی بھگتائی او علاوہ ہے۔ اے ڳالھ تے بالکل کائنی ٹھاندی کہ مریدہ جیڑھا ہے نا، اوں وسیب کوں تنگ نہیں کیتا۔ ہا، جتھاں او ٻیٹھا رہ ڳئے، ارد گرد دے لوگ جیڑھے ہن نا، او اونکوں سہرے پویندے پئن، انہیں کوں بے شک کھپائے ہی کائنا ہوسی، میں من سڳداں۔ اچھا، اوندی ہک ٻی ریزن he تھی سڳدی ہے۔ اساں عموماً کہیں آدمی کوں سہرے او تئیں نہیں سے پویندے جے تئیں او گھر ودا ہووے۔ جیڑھے ویلے او کوئی حج، عمرہ یا کوئی نیکی والا کم کر کے آوے تے لوگ احتراماً یا عزت ݙیوݨ دے واسطے اونکوں سہرے شہرے پویندن۔ میݙا اے خیال ہے کہ جیڑھے اوندے آس پاس والے لوگ ہن، اونکوں سہرے تاں پئے پویندن کہ تیں جرم دی دنیا کوں چھوڑ ݙتے، تیں منگی اے معافی حکومت کنے، ریاست کنے، اوں تیکوں معاف کر ݙتے، آ ہݨ تیکوں سہرے پویندوں۔ ایندے علاوہ کوئی ٻی وجہ کائنی تھی سڳدی۔ ٻیا سیف اللہ بھرا دا ہک ویلڈ کوئسچن ہا کہ او بندہ معافی منگ ڳئے، معافی منگݨ دے بعد او گھمدا پھردا ودے علاقے اچ، او اسلحہ جیڑھا ہے چا کریں حالی تک ہی پھردا ودے۔ اے بہت اچھا سوال ہے اوندا، لیکن ایندا جواب ڈھونڈݨ دی کوشش کرݨی ہے، او کیوں چاتی ودا ہوسی اسلحہ؟ میں اے گزارش سب کنے پہلے کر رہا ہاں کہ تہاکوں اپݨے ادارے دے اتے اعتماد کرݨا پوسی۔ تہاݙے ادارے، میں نہیں آہدا کھڑا، کوئی نہیں آہدا کھڑا، پوری دنیا جیڑھے ویلے رینکنگ کریندی ہے خفیہ اداریاں دی، اوں ویلے تہاݙا ادارہ نمبر 1 دا ہمیشہ خطاب گھندے۔ تہاݙا ادارہ I S I, خفیہ ایجنسیز ہن جیڑھیاں تہاݙیاں، اے نمبر 1 ہن پوری دنیا دے وچ، ورلڈ دے وچ۔ اے اعزاز تساں نہیں وے ݙیندے، یا پاکستانی نہیں ٻیٹھے جیڑھے اوہے اعزاز ݙے ݙیندن تے آ بھئی توں نمبر 1 ہیں نا۔ پوری دنیا دی رینکنگ دے وچ نمبر 1 ہوندن تہاݙے ادارے۔ اچھا، اتھاں جیڑھے مائنڈ ٻیٹھن، جیڑھے دماغ ہن اتھاں نا، اساں انہاں دے مقابلے دے وچ کیا چیز ہوں؟ ریاست دے فیصلے، میں جناب دی خدمت دے وچ گزارش کراں، تہاکوں یاد ہے، پاکستان دے وچ دہشت گردی کریندا ہویا ہا، دہشت گردی دیاں کارروائیاں کوں جیڑھا ہے نا، او ترتیب ݙیندا ہا۔ انڈین جاسوس ہا۔ او 3 مارچ 2016 دے وچ جیڑھا ہے نا، گرفتار تھیا ہا بلوچستان دے وچوں۔ او حالی تک وی ریاست دی قید دے وچ ہے۔ اونکوں ریاست معافی کائنی ݙتی۔ ابھی نندن، تہاکوں یاد ہے، اے 27/2/2019 دے وچ جہاز گھن تے پاکستان دے اتے حملہ آور تھیا ہا۔ اوں ویلے حکومت ہئی جناب عمران خان صاحب دی۔ اونکوں 36 گھنٹے دے بعد انڈیا دے حوالے کر ݙتا ڳیا۔ ریاست پاکستان ہئی، جرم ہکو جیہے ہن۔ اوں حملے کروائن، ترتیب ݙتے انہیں فسادات کوں، انسانی جانیں کوں نقصان پہنچائے سی، ریاست دے اتے حملے کروائن سی۔ اونکوں 2016 نا رکھی ٻیٹھو، 10 سال تھی ڳئن، اونکوں معافی نہیں ݙتی ریاست نے۔ ابھی نندن کوں 36 گھنٹے دے بعد ریاست معافی ݙے ݙتی ہے۔ ایندے وچ کوئی ہوسی نا ڳالھ؟ میں تساں کیا ایندے وچ ایہو کر سڳدوں؟ اوندے وچ اے مسئلہ ہوسی کہ اونکوں معافی نہیں ݙیوݨی، ایندے وچ اے ہوسی کہ معافی ݙیو چا، کوئی سفارتی فائدہ تھی سڳدے، کوئی ٻیا فائدہ تھی سڳدے۔ اچھا سیف اللہ بھرا، میں ہک ٻی گزارش کراں تہاکوں، بلوچستان دے وچ جیڑھی شورش ہے، جیڑھے فسادات ہن، ظلم ہن، ساݙا سرائیکی خطہ خاص کر بلوچستان وچ ٻہوں زیادہ متاثر تھئے۔ او ایں تھئے کہ مزدوریں کوں پکڑ کرائیں، فائرنگ کر کرائیں مار ݙتا ویندے۔ اے سارے واقعات تساں سݨی سمجھی کھڑو۔ ٻہوں سارے سیاݨے لوگ، دانشور، تجزیہ نگار اے لاجک پیش کریندن کہ اے ساݙے ناراض بلوچ بھرا ہن جیڑھے اے کم کریندن، ناراض بلوچ بھرا۔ ہݨ انٹیلیجنس ادارے دی جیڑھی رپورٹ ہئی، او اے ہے کہ مرید نوکانی دے نال بی ایل اے یا ݙوجھیاں کالعدم تنظیماں جیڑھیاں ہن، او رابطہ کھڑیاں کریندیاں ہن۔ کروڑیں روپے دی آفر ہئی، جیڑھی چیز تیکوں ضرورت ہے، او ݙیندوں۔ توں اپݨے ٻالیں ٻچیں کوں جتھاں شفٹ کرواوݨ چاہندیں، تیکوں کرویندوں۔ تیکوں ایں علاقے دی کمانڈ ݙیندوں۔ توں بندے بھرتی کر، اسلحہ ݙیندوں، جیں جیں قسم دا آہدیں۔ اساں جیڑھا کجھ آکھسوں، او توں کریسیں۔ ایں چیز کوں ݙیہدے ہوئے مرید نوکانی نے انہیں کوں انکار کیتے، انہیں نال اٹیچ نہیں تھیا، انہیں دا کم کرݨ دی حامی نسی بھری۔ مے بی ساݙیاں ایجنسیاں جیڑھیاں ہن، ایں چیز کوں نوٹ کریندیاں پیاں ہن۔ ہݨ ٻیا ہک بلوچ بھرا ناراض کرݨا ہا، ولا او انتشار کرواوے ہا۔ حالی تک مثال ہے، مریدے دے اتے پنج قتل دے پرچے ہن۔ اے اگر بی ایل اے آلیاں نال رل ویندا، تخریبی کاروائیاں ملک دے وچ کرواوݨ پئے ویندا، تاں پتہ نہیں کتنے آدمی جیڑھے ہن، او قتل تھی ونڄن ہا، مر ونڄن ہا، کیجڑے نقصان تھی ونڄن ہا۔ مریدے دے اڳوں ہوں ویلے چیزاں ہن ݙو، ہک ریاست اپݨی پاکستان جیندے وچ او رہندا پیا، ہک پاکستان دے دشمن لوگ۔ میں تے آکھساں مریدے بہت اچھا فیصلہ کیتے، پاکستان دے دشمنیں نال نہیں رلیا، باوجود ایندے کہ اونکوں بہت اچھا اچھا آفرز ہن۔ او ریاست پاکستان ݙو ݙٹھس۔ ریاست پاکستان نے اوں چیز کوں ذہن دے وچ رکھدے ہوئے ایں بندے واسطے معافی دا اعلان کیتے کہ توں بابا آ ساݙے پاسے رل آ، اساں ٻیا بلوچ ناراض جیڑھا ہے نہیں سے کرݨ چاہندے۔ اونکوں ریاست نے معافی ݙتی ہے، اونکوں اپݨے نال رلائے نے۔ ولا میں جیڑھا کجھ گزارش کر ڳیاں کہ جیڑھے ویلے ایسے کالعدم تنظیمیں نال رابطے ہوون، انہیں دے پاسے تساں نہ ونڄو، ولا تساں رل ونڄو ریاست دے نال، پچھے انہیں دے دشمن بݨ ڳیو تساں۔ اے وی تاں پاسیبل ہے سیف اللہ بھرا کہ ریاست اونکوں اجازت ݙتی ہووے کہ توں اپݨی سیکیورٹی دے واسطے جیڑھا ہے نا، گارڈ کر اپݨے آپ کوں، توں بندے رکھ، مسلح بندے رکھ اپݨے نال، تاکہ تیکوں کوئی نقصان نہ پہنچے۔ اچھا، ایں چیز دا تہاکوں اساکوں پتہ کائے نہیں۔ تھی سڳدے ریاست نے کوئی کم ذمے لا ݙتا ہووے اوندے۔ او بندہ اگر انہیں دے نال رابطے چ ہا، تاں کجھ نہ کجھ ڄاݨدا تے ہوسی انہیں دے متعلق۔ ایں سلسلے دے وچ اوں ہیلپ کرݨی ہووے ریاست دی۔ ریاست ہمیشہ وقت دی مناسبت دے نال فیصلے کریندی رہندی ہے۔ میں جیویں آکھیے کہ اساݙے برین، ساݙے دماغ، ساݙے ذہن اتنا سوچ نہیں سڳدے جتنا او سوچیندے پئے ہوندن۔ تھی سڳدے ساکوں نظردا پیا ہووے کہ گھاٹے دا سودا کیتے نے، لیکن ایندے وچ ملک دا، قوم دا مفاد ہووے، قوم دا منافع ہووے۔ ولا میں ہک ٻی ڳالھ آخر دے وچ کیتی ونڄاں، او ڳالھ اے ہے کہ بعض چور یا ڈکیٹ ہوندن، چوری کرݨ ویندن، پہلے سند دے اتے ٻدھے ٻیٹھے ہوندن، انہیں نال خرابی تھی ویندی ہے تے او ولا اڳوں تے کرݨ جوڳے نہیں رہندے۔ یا پہلا ڈاکہ مارݨ ویندن، کہیں کنے موٹر سائیکل کوئی چیز کھسیندے پئے ہوندن تے فائر تھی ویندے۔ میں مثال طور تے پیا آہداں، او مر ویندے، اتھاں ہی لیکھا مکا۔ اے مریدے کوں ݙیکھو چا، تساں 42، 43 سال اوں کرمنل لائف گزاری ہے، اوکوں کوئی ٹچ کائنی کر سڳیا۔ اے معافی اوکوں کون ݙتی کھڑا رہ ڳئے؟ ایں معافی دے اتے ہی اساں احتجاج کروں؟ میں تے سمجھینداں کہ اوکوں اے اللہ جیڑھا ہے نا معافی ݙتی ہے، آکھ گھنو کہ اوندی رسی دراز کیتی اس، اوکوں مہلت ݙتی اس، توں کر جیڑھا کجھ کریندیں، اوں کیتے ودا۔ اوندے بعد اوکوں کوئی نہیں پہنچ سڳیا، کوئی نہیں ݙیکھ سڳیا، کوئی نہیں مل سڳیا۔ سرکاری ویب سائٹ دے اتوں میں اوندا پہلی دفعہ فوٹو ݙٹھا، میں پہلے پہلے آ ڳیا کہ اساں اوندے علاقے دے بندے ہاسے، لیکن مریدے کوں اڄ تئیں ݙٹھا کہیں کائنا ہا۔ اے بندہ اتنی اپݨے آپ کوں یعنی کہ ہائیڈ رکھی رہ ڳئے۔ اور ایں بندے نے پہلا جرم کیتا 1984 دے وچ، اور مریدے دا آخری جرم ہے جیڑھا او ہے 2009 دے وچ۔ 25 سال مطلب اے کرݨ دے بعد 17 سال ایں بندے بالکل سائلنٹ موڈ گزارے، نہ کتھیں اپیئر تھئے، نہ کتھیں کوئی واردات کیتی اس، تے نہ ملک دشمن تنظیمیں دے نال ونڄ کے رلے۔ اے اساݙے سمجھ بوجھ کنے اتے دیاں گیماں ہن بھائی جان، تساں انہیں رولیاں دے وچ نہ پوو۔ بس میں سارے بھراویں کوں گزارش کریساں کہ عاشقیں دے رازیں وچ ہتھ نہ گݙایا کرو۔ بس جیویں گزردی پئی اونویں گزرݨ ݙیو۔ اے ساݙی سوچ کنے، فہم و فراست کنے اتے دیاں ڳالھیں ہن۔ بس آؤ تساں اساں انہیں تبصریں کوں چھوڑوں، اللہ تعالیٰ کنے دعا منگوں کہ اللہ میرے ملک پاکستان دی خیر کرے، اللہ تعالیٰ ایندے اتے آفتاں مصیبتاں جیڑھے ہن او دور کرے، ایندے دشمنیں کوں زیر رکھے ہمیشہ۔ تساں اساں اپݨا ڈھیر سارا خیال رکھوں۔ جیندے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔